तिलावत से आगाज हो महफिल का, इस नूर से पा जाएं हम रास्ता मंजिल का। हजरत कारी साहब की तिलावत के आगाज से पहले हमारे सामने की जो कुर्सी वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। माशाअल्लाह। वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। माशाअल्लाह। इन्न फी ख़ल्क़िस समावाति वल अर्दि वख्तिलाफिल लैलि वन नहार। सुब्हानल्लाह। वख्तिलाफिल लैलि वन नहारि लआयातिन लिउलिल अलबाब। माशाअल्लाह। الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم। माशाअल्लाह। الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض। सुब्हानल्लाह। وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض। ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار। माशाअल्लाह। ربنا ما خلقت هذا باطلا سبحانك
ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. سبحان الله. ربنا إنك من تدخل النار فقد أخزيته. ما شاء الله. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ما شاء الله. سبحان الله. اللهم زد فزد. وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان. ما شاء الله. مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ما شاء الله. سبحان الله. बहुत खूब. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ما شاء الله. سبحان الله. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ما شاء الله. سبحان الله. اللهم زد فزد. ربنا وآتنا ما وعدتنا على
تخزنا يوم القيامة ما شاء الله. إنك لا تخلف الميعاد ما شاء الله. إنك لا تخلف الميعاد صدق الله العظيم. ما شاء الله. بارك الله.